السلام علیکم۔ امید کریساں سارے خیر خیریت نال ہوسن، خوش ہوسو۔ اور رات بارش تھئی ہے، موسم زبردست اور سردی لڳدی پئی ہے، دل آہدے کوٹی یا جرسی پا گھنوں۔ اور جیڑھے پاکستانی بھرا ایں ملک کولوں ٻاہر محنت کریندے پئن، سارے کوں میرا سلام۔ اور جیڑھا میرے چینل تے نواں ہے، او میرے چینل کوں سبسکرائب تے گھنٹی دبا ݙتا ونڄے تاکہ روز تہاکوں نویں ویڈیو مل سکے۔ ہݨ چلدے ہیں ولاگ دے پاسے۔ سویرے سویرے عابد آ ڳئے، ٹریکٹر چھکیسی تے ولا رات دا ولسی۔ موسم وی زبردست تھی ڳئے، سردیاں آ ڳئے، اے سٹارٹ تھیندا پئے۔ ٹریکٹر سٹارٹ تھی ڳئے، ہݨ اے ٻاہر ویسی۔ اے بارش تھئی ہے، زمین ذرا سنی تھی ڳئی ہے۔ گاؤں دا موٹا ویندا پئے۔ موسم زبردست تھی ڳئے، دھوڑ مٹی ساری ٻہہ ڳئی ہے۔ اے سویر سویر دا باقر روٹی چا کے آندا پئے، لسی ہے، ٹھڈی ٹھڈی ہوسی۔ اے ݙیکھو گاؤں دی مکئی، خوبصورت، تے بارش دے قطرے ہن اتے۔ اے ݙیکھو سنی تھئی پئی ہے۔ ہݨ ویندوں ستار کول، چاول کھاندوں، ناشتہ کریندوں۔ اے آ ڳئے ہوں، اے رش گھٹ ہے، نادر آیا ودے۔ ٹھیک ہے، فٹ ہیں؟ الحمدللہ، توں سݨا، ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے، احسان ہے، امن ہے، سکون ہے، فٹ ودوں۔ اے ݙیکھ گھنو۔ کتھاں ہے نا؟ کھڑ یار، حالی کم پٹݨ ݙے میکوں۔ کائنی کھلے۔ کیا کرݨی؟ چاول کھا کے ݙیسے۔ ہݨ مرچاں لڳ ڳئیاں، کیوں مرچاں اتے سٹوائیاں ہمی۔ ہݨ ویندے پیوں گھر۔ گھر آ ڳیوں تے کوکی چن ٻیٹھا ہے۔ کوکی، کوکی، ہاں، کوکی۔ کوکی تے قائد اعظم۔ بارش رات تھئی ہے، ہݨ ساݙے گاؤں دا خوبصورت ماحول بݨ ڳئے، ٹھڈی ہوا ہے، سب کجھ بارش دی وجہ توں تھئے، موسم وی پھر ڳئے زیادہ، تے گاؤں دا رمضان آیا ودا تے کٹھا تھیا پئے سردی کولوں۔ گاؤں دا دیسی مٹی نال کھیݙݨ دا طریقہ، اے ݙیکھو، اے سویر سویر نال کھیݙدے کھڑن، سکول نہیں ویندے، نکمے نکمے ہن۔ سویر سویر نال ہوٹل تے آ ڳیوں، اتھے چاہ پینوں۔ تقریباً 11:30 تھیوݨ والے ہن تے کلیم خان ستا پئے موبائل کن تے لا کے، تے گاؤں دا پوٹی آیا ودے، گاؤں دا پوٹی۔ اساں اتھائیں ٻاہندوں، مچھر تے مڑی مڑی ٻیٹھے ہن۔ دوپہر تھی ڳئی ہے، ہݨ آیوں گھر، روٹی کھاندوں اور روٹی کھا کے ولا ولاگ شروع کرینوں۔ اے تاں ککر دا پودا ڄمیا پئے تے ولا پاݨی ݙتا سے، اتھاں سریں دا ہے۔ تے پیٹر ہی چل ڳئے لیبر واسطے، لیبر کم کریندی پئی ہے۔ تقریباً 3 تھیوݨ والے ہن۔ اے ساݙے گاؤں دا ایم بی ٹیلر ماسٹر ہے تے کم چنڳا کریندا رہندے، درزی ہے ماشاءاللہ۔ ہݨ بٹھے تے ویندا پئے چکر شکر لاوݨ، وائیں لاوا۔ تے پیٹر ہی چلدا پئے، گاؤں دا آلا وسایا، مٹی وسائی کھڑے۔ تے موسم ماشاءاللہ زبردست ہے۔ اے ݙیکھو، اے پیٹر دے دھاں کے ہݨ دھپ تے پئے ہن۔ انہاں کوں سردی لڳی پئی ہے۔ اے بیمار نہ تھیوݨ وی کیا تھئے ہن؟ او ݙیکھو۔ اے ݙیکھو، اے حالی ٹھنڈے پئن۔ اے پیٹر آ رہے، پیٹر۔ سیالا آ ڳئے، بیمار تھیسیں۔ ٻیا کم ہی کائنی۔ بس۔ او تاں سارا ݙینہہ ٹک ٹاک تے ودی۔ مچھر ہی نال ودے۔ تے ایندا استاد ہی ہے۔ روز ٹائر کھلیا پیا ہوندے، روز۔ تقریباً مغرب تھیوݨ والی ہے۔ ہݨ ساریاں کول گھندوں اجازت۔ تساں جتھاں رہو، خوش رہو، اپݨا خیال ہی رکھا کرو، دوسراں دا ہی خیال رکھا کرو۔ ہݨ ساکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔